تڑپین علی دیاں دھیاں۔ جیویں ویڑھے اچ مصلے آئن، قریب گھن آئین۔ بی بی آہدی، کلثوم، بابے دا لہجہ سݨ۔ اڳے ہی ساݙا بابا اذان ݙیندا، اڄ ایویں پیا لڳدا ہے ساݙا بابا روندا ہی کھڑا ہے، اذان ہی ݙیندا کھڑا ہے۔ آباد رہیں، کیݙی سوہݨی ہائے کیتی۔ میں کائنات قربان کر ݙیواں، ماتمیو، مصلے تے تڑپھین، قریب گھن آئین، ڳل اچ ٻاہیں پائیاں نے۔ اللہ گواہ ہے، مک ڳئی نماز۔ جیڑھے ماتمی آئے ٻیٹھے ہو، میرے امام نماز دی تیاری کیتی ہے۔ روݨ تیرے مقدر دا ہے، پہلی رکعت دا ݙوجھا سجدہ، ایں بے غیرت سنبھل کے وار کیتا ہے۔ علی دے سر اچ ضرب لڳی ہے، جبریل دا ملکوتی تاج لہہ ڳیا ہے۔ اعلان کر کے آہدا ودے، قد قتل امیر المومنین، لوگاں، مومناں دے امیر مارے ڳئن۔ لڳی ضرب امیر، رکوع مسجد وچ ہائی، 19ویں ماہ رمضان، کائنات دی ہر شے تڑپ ڳئی، کیتا عالیہ بند قرآن، سݙ مار کے آکھے غازی کوں، ساݙے پردیاں دا نگران پیو کُس ڳیا۔ اللہ، الحمدللہ۔ ڈھیر ساریاں سطراں چھوڑیاں نی، تھائیں مکینداں۔ ہک ویݨ بزرگاں دا یاد آ ڳیا، او پڑھدے ہن، موت دے خونی عقرب وچ جݙاں چن عمران دا آیا، اسلام دے نیک ستاریاں تے یک لخت اندھیرا۔ آباد رہے۔ جبریل توں پچھیا نبیاں نے، کیہڑی ڳالھ نے عرش ہلایا، آواز آئی۔ اللہ مان، اللہ مان۔ ٻچڑے دوڑین، دروازے تے آئن، حسن امیر پہلے آئے۔ ہائے او میرا اللہ، ضرب لڳی ہوئی، مصلیٰ رنگین ہے۔ کائنات دی قیمت دا ویݨ، جیڑھے ماتمی آئے ٻیٹھے ہو، منبر دی عظمت دی قسم ہے، کئی مقامات تے اسے سطر تے مجلساں مک ڳئین۔ علی فرمائے، حسن پہلے نماز پڑھا، پڑھائی نماز، مک ڳئی نماز، پتراں پلنگ منگایا ہے، بابے نوں پلنگ تے سمایا نے، پتراں پلنگ چائے، صحابہ جمع تھئے۔ منبر دی قسم ہے، یا کربلا دے غریب بابے دا پلنگ چائے۔ علی کوں ضرب بھل ڳئی ہے۔ فرمائے، حسین، ہر کوئی چاوے، ہک توں نہ چا۔ تیں کربلا چ کلھیاں چاوݨیاں، میݙا غریب۔ جیکوں شرم آندی ہے، ہائے نہ کرے۔ اللہ اکبر۔ چائی آندے ہن، صحابہ نال آئن، اڄاں گھر توں تھوڑا جتنا دور آئن، جیݙی ضرب لڳی ہوئی ہائی، ضرب بھل ڳئی۔ ہائے او میرا اللہ، فرمائے، حسن، جی بابا، میرا پلنگ رکھو، ایندے توں وݙا ݙکھا ویݨ میں کیڑھا پڑھاں؟ پیو آکھئے، پتراں رکھیا ہے۔ میرے امام فرمائے، میرے صحابہ میݙے نیڑے آؤ۔ صحابہ جمع ہوئے۔ علی جئیں بہادر امام فرمائے، تہاݙی منت کرینداں، اتھاؤں اپݨے گھر ول ونڄو۔ قدم چم کے آہدن، مولا نال نیوے آوݨ ݙیندے۔ فرمائے، میکوں ضرب لڳی ہوئی ہے، میرا پلنگ گھر ونڄݨا ہے، میݙیاں دھیاں وال کھول کے روݨا ہے۔ میں علی برداشت نہیں کریندا کوئی صحابی میݙیاں دھیاں دے اچے ویݨ سݨے۔ آکھو یا علی، اڄ برداشت نہیں کریندا۔ اپݨے صحابہ نہیں، اللہ ڄاݨے اوں ویلے کن ڳیا ہویں، 5 لکھ دی بھیڑ ہئی۔ آہدی ودی ہئی، چادر ݙیو، میں علی دی دھی ہاں۔ میں وݙی پردہ دار ہاں۔ ألا لعنة الله على القوم الظالمين۔ وسيعلم الذين۔